بسم الله الرحمٰن الرحيم سر کنڀات، داستان پهريون. کڻي نيڻ خمار مان، جڏهن ناز ڪيائون نظر. سورج شاخون جهڪيون، ڪوماڻو قمر. تارا ڪتيون تائب ٿيا، ديکيندي دلبر. جهڪو ٿيو جوهر، جانيء جي جمال سين. هن بيت ۾ محبوب جو ادا ۽ انداز هن طرح بيان ڪيو آهي ته کڻي نيڻ خمار مان، جڏهن محبوبن پنهنجا نيڻ نشيلا کڻي، جڏهن ناز ڪيائون نظر، پنهنجي ادا سان نهاريو، سورج شاخون جهڪيون ته سج جيڪو آهي اهو به ان جا ڪرڻا به ڪومائجي ويا، ڪوماڻو قمر، چنڊ به اداس ٿي ويو. تارا ڪتيون تائب ٿيا، ديکيندي دلبر محبوب کي ڏسندي ئي تارا ۽ ڪتيون جيڪي آهن سي به تابعدار ٿي ويا. جهڪو ٿيو جوهر جانيء جي جمال سين. محبوب جي حسن جي اڳيان اهي جيڪي به جلوا هئا سي سڀ جهڪا ٿي ويا. تارا تراڙيون، نيزا نيڻ پرين جا، هڻن منهن پاريون، سانگو ڪن نه ساهه جو. محبوب جي اکين جي ڳالهه ٿو ڪري ته تارا تراريون، محبوب جي اکين جا تارا تلوارون آهن، نيزا نيڻ پرين جا، محبوبن جا نيڻ جهڙا ڀالا آهن، هڻن منهن پاريون، سڌيون روبرو دوبدو ٿيون هڻن، سانگو ڪن نه ساهه جو، عاشق جي جان جي پرواهه ئي نٿيون ڪن. تارا تر تروڪڙيون، مٿن ڦلڙيون، کوء سي راتڙيون، جي مان پيئيون پرينء ري. محبوب جي تارن جي اکين جي تارن جي ڳالهه ٿو ڪري ته تارا، تر، تروڪڙيون، محبوب جي منهن مبارڪ ۾ اکين جا تارا، وري تر ڪارا تارا، وري تروڪڙيون، سنها تارا، مٿن ڦلڙيون، وري انهن جي مٿان وري ننڍڙيون ڦلڙيون، ائين سهڻا پيا لڳن، جيئن آسمان ۾ تارن جي جهرمر ڏسبي آهي. کوء سي راتڙيون، جي مان پيئيون پرينء ري، اهي راتيون ڪهڙيون، جيڪي منهنجون محبوب کان سواء گذريون. تارا ته تارا، ٻيون مڙيئي ڪتيون، سڄڻ سوڀارا، ڀيڄ ڀنيء گهر آيا. تارا ته تارا، ٻيون مڙيئي ڪتيون، محبوب جي اکين جا تارا ته آسماني تارا، ٻي سونهن ڪتن وانگر آهي. سڄڻ سوڀارا ڀيڄ ڀنيء گهر آيا. سونهن سوڀيان وارا سڄڻ اسر مهل منهنجي گهر آيا. تارا تيلاهين توڏي گهڻو نهاريان، سڄڻ جيلاهين تون تيلاهين اڀرين. تارا تيلاهين توڏي گهڻو نهاريان، اي تارا توڏي آئون گهڻو انهي ڪري پيو نهاريان، سڄڻ جيلاهين تون تيلاهين اڀرين. محبوب جتي آهي تون اتي ئي اڀرين ٿو. تارا تيڏيء روء، آئون تو ڏون گهڻو نهاريان، سڄڻ جهين جوء، تون تيڏاهين اڀرين. تارا تيليء روء، اي تيليء روء، معنيٰ ڳاڙهاڻ ڏي مائل رنگ وارا تارا، آئون تو ڏون گهڻو نهاريان، آئون تو ڏانهن انهيء ڪري گهڻو ٿو نهاريان، سڄڻ جهين جوء، تون تيڏانهن ئي اڀرين. جتي محبوب جي جوء آهي، آستانو آهي، تون اتي ئي اڀرين ٿو. تارا تيليء روء، لڌا لالڻ اڀرين، جهڙو تون صبح، تهڙي صافي سڄڻي. تارا تيليء روء، اي ڳاڙهاڻ ڏي مائل تارا، لڌا لالڻ اڀرين، اي صبح مهل اڀرندڙ تارا، تون اڀرين ٿو، پر محبوب جي سونهن جيڪا سا ائين آهي، جهڙو تون صبح، تهڙي صافي سڄڻي، جهڙو تون صبح جي مهل تمام روشن هوندو آهين، تهڙي صافي سڄڻي، محبوبن جي اڇائي به انهيء کان وڌيڪ آهي. اهو لڌو تارو صبح جي مهل اڀرندو آهي ۽ تمام گهڻو روشن هوندو آهي. هن تاري، هن هيٺ، هت منهنجا سپرين، سڄڻ ماکيء ميٺ، ڪوڙا ٿين نه ڪڏهين. هن تاري، هن هيٺ، هو تارو هن جي هيٺان، هت منهنجا سپرين، اتي منهنجا محبوب آهن. سڄڻ ماکيء ميٺ، منهنجا محبوب شيرين زبان آهن، ڪوڙا ٿين نه ڪڏهين، ڪڏهين هو ڳالهائڻ ۾ اگرا نه ٿيندا آهن. هن تاري هن هنڌ، هت منهنجا سپرين، سڄڻ ماکيء منڌ، ڪوڙا ٿين نه ڪڏهين. هن تاري هن هنڌ، هت منهنجا سپرين، سڄڻ ماکيء منڌ، محبوب ماکيء وانگر مٺا آهن، ڪوڙا ٿين نه ڪڏهين، هي ڪڙا ڪڏهن به ڪونه ٿيندا آهن. هن تاري هن جاء، هت منهنجا سپرين، سڄڻ ماکيء ساء، ڪوڙا ٿين نه ڪڏهين. هن تاري هن جاء، هت منهنجا سپرين، سڄڻ ماکيء ساء، سڄڻ ماکيء وانگر مٺي مٺا آهن، پنهنجو چکڻ ۾، سواد ۾، ڪوڙا ٿين نه ڪڏهن، هي ڪڏهن به ڪڙا ڪونه ٿيندا آهن. هن تاري هن روء، هت منهنجا سپرين، سڄڻ کٿوريء بوء، مون کي مور نه وسريا. هن تاري هن روء، هن تاري هن رخ تي، هت منهنجا سپرين، هت ئي منهنجا محبوب آهن. سڄڻ کٿوريء بوء، منهنجو محبوب کٿوريء جي خوشبوء وانگر معطر ڪري ٿو، مون کي مور نه وسريا، مون کي ڪڏهن به نه وسريا آهن. هن تاري کي سامهون، هن تاري جي لام، سڄڻ مون کي موڪليا، سهڻي کاڄ سلام، هوت م ڀڃ جهام، ٻڌي جا ٻول ڪري. هن تاري کي سامهون، هن تاري جي لام، هن تاري کي سمهون، وري هو جيڪو تارو آ، انهي کي وري پاسي ۾. سڄڻ مون کي موڪليا، سهڻي کاڄ سلام، محبوب مون کي خاص سلام موڪليا آهن. هوت م ڀڃ جهام، اي محبوب اها دعويٰ نه ڀڃجئين، ٻڌي جا ٻول ڪري جيڪو تو مون سان واعدو ڪيو آهي. کنڀا تڙي، تڙ وري، اڀي تڙ واجهاء، مان نه ڏينيهون ڪا سواڌائي سڄڻي. کنڀا تڙي، هڪڙي عورت آهي، سچي طلب رکندڙ عورت، تڙ وري تڙ تي آئي آهي، وري آئي آهي، بار بار پئي اچي، اڀي تڙ واجهائي، بيٺي تڙ تي واجهائي پئي، اتي انتظار ۾ آهي. مان نه ڏينيهون ڪا سواڌائي سڄڻي، من محبوب جي اچڻ جي ڪا خوشخبري ملي. تر، تارا، وڻ، وار، مينهن ڦڙا، واريء ڪڻا، تنهائي اڳرا، مون ۾ عيب اپار، پائي آيس پاند ۾، بديون بي شمار، بخشين بخشڻهار، لطف ساڻ لطيف چئي. هن بيت ۾ شاهه صاحب عجيب ڳالهه ڪئي آهي پنهنجي گناهن جي، حالانڪه هي ته معصوم هئا، پر چئي ٿو تر تارا وڻ وار، تر، ترن جو جنهن مهل فصل لهندو آهي ان جي راهه ڪندا آهن ته اهي تر تمام بيشمار هوندا آهن جيڪي معنيٰ ڳڻڻ ۾ نٿا اچن، تارا، تارا به ائين ئي آهن، وڻ، وڻ، دنيا ۾ ڪيترا وڻ آهن، وار، وار، انسانن جا وار، جانورن جا وار، مينهن ڦڙا، مينهن جون ڦڙيون، واريء ڪڻا، واريء جا داڻا، اهي سڀ شيون جيڪي آهن سي ڪا به شيء ڳڻڻ ۾ نٿي اچي سگهي. ڇو ته تنهائين اڳرا مون ۾ عيب اپار، پر انهن کان به وڌيڪ مون ۾ عيب آهن، مون ۾ ڏوهه آهن، خطائون آهن منهنجون. پائي آيس پاند ۾، بديون بيشمار، آئون پنهنجي پلئه ۾، جهول ۾، بيشمار، اڻ ڳڻجندڙ بديون گناهه کڻي آيو آهيان. بخشين بخشڻهار، لطف ساڻ لطيف چئي، الله سائين تون پنهنجي مهرباني سان لطيف سائين ٿو چئي ته مون کي بخش ڪجئين. وائي، هي ٻه ڳالهڙيون آئون اوريندي پرينء سين. هي منهنجون ٻه ڳالهيون آهن، دل جون ڳالهيون آهن، جيڪي آئون پنهنجي محبوب سان ڪندس. گوشي پرين نه گڏيا، اڪيلائي ۾ محبوب ڪونه مليا، کر سين مون نه ڪيون، رقيب کي مون به ڪونه ٻڌايون. ڳالهيون پرينء ۾ تنهنجون وڌي وڻ ٿيون. اي محبوب تنهنجون ڳالهيون منهنجي اندر ۾ وڻ وانگر وڌي ويون آهن. وائي ٻي. وهلي وانء م وهامي، رهه رات رائينديس سپرين. رات کي مخاطب آ ته وهلي وانء م وهامي، تون جلدي پوري نه ٿيء، رهه رات رائينديس پرينء سپرين. اي رات تون رڪ ته آئون پنهنجي محبوب کي آئون راضي ڪريان. شمع ٿينديس شب ۾، ان خوشيء کان کامي. محبوب جي اچڻ جي خوشيء ۾ آئون شمع وانگر رات جو ٻري ٻري سڙي وڃان، انهيء خوشيء ۾ بابوئن سنديء باهه جيئن ٻران شال اجهامي، انهن جوڳين جي مڙهيء تي جيئن باهه پئي ٻرندي وسامندي آ، آئون به هوند ائين پئي ٿيان. پرت جا پيتم جي، ڪين پروڙي آمي، محبوب جي جيڪا محبت آهي، اها عام ماڻهوء کي خبر ڪانه ٿي پئي. مون کي مون پرين جو درد آهي دوامي، مون کي منهنجي محبوب جو دائمي درد آهي. هيڪاندي ٿينديس هوت سين، آڌيء رات اڏامي، اڌيء رات جو هوند اڏامي وڃي محبوب سان ملاقات ڪريان. آهيان يار سيد جو، ڪا نه رهي ڪا خامي. آئون سيد جو يار آهيان، ان جي صحبت مون کي مليل آهي، انهيء ڪري مون ۾ ڪو نقص نه رهيو آهي. هو جو لهو لطيف جو، مون کي آهي مدامي. محبوب جو پيار جيڪو مون کي آهي سو مدامي هميشه لاء آهي مون وٽ. روشن ٿيا رڃن ۾، جي هئا هن لئه جي لامي. اهي ماڻهو جيڪي هن عشق جي لذت کي ويجها هئا، اهي رڃن ۾ به برپٽن ۾ به منور ٿي ويا، روشن ٿي ويا. ڪاري سا قيام سين، هوت جنهين جو حامي. جنهن جو محبوب مددگار آهي، سو قيامت تائين هو دائم آهي، هو مضبوط آهي. آيم تنهن لوڪ سين، جي سيما چون ساهمي. منهنجو واسطو اهڙن ماڻهن سان اچي پيو آهي، جيڪي پيشانيء کي ساهميء جو پڙ ٿا سمجهن. والله اعلم.